زحقوس بسراتنا أفكرت مصحف فقري أب جرمن إنه بلو فقري أب جرمن زر استحداش مصحف تمصكم الله ناي جرمن اللهم دو بحفشان كل جزات حكو حداس مصحف فقري أب جرمن بدراسي دانيال جبرتنساي أب سدت منبر نأكلات كاتراي موساد زيكونه نلبخا انتذكرتات كان مننتك تسكيم كامو قعازيو إذا حداش مصحف فقري أب جرمن نتا أب سدت زلو إيرتراو زقاطموناي فقري بدهوتات ناينا فوق السمعيتات نتزي حلل ناي عود دليتن بزقرم أقباب تتأساسر دلدليا فقري أب عدقوانا خمي تعنبب نتتصبي مقدس سدس سقير كان أب عوت نمبصح انت عينت وشت أو حيلي يدلينا مصحف فقري أب جرمن صحف تراي زي كونس ناي نفس وكف سدتنيا هيوة تنصبار مستياتيا زال على 300 قص حزلت مصحف فقري أب جرمن نمونان وين مكففال بزي أدراشا رخوبنا فقري أب جرمن بدراسي دانيال جبرتنساي سمعنا ندور حوا سلاس أمك هاري كدخي ولا أنت بلا زمر يزمسل أكند تملس كنا حجوس كتولي مريض نص قطعات قبل السكوليو مريض حتى خوات راس لزلون دليا تكون أبز بالمرم دبتابس منقو من يجلد السقطة سفنم كبرديتون تخوين وي كبلالات الجسمز خانة ودس غير كفز إما يتفلت يم كام سب مزخونة سب تلالاك تكون تخيليم جن ولو كأكلت قال أنت تكون تفتس إما كم تفتس إما يتفلت يم حتى راد تكون النبر كله بوشتو نخدم موجزة ملتهم كابتي آتيوز نبر حسب موزع تساميو حسب كفيلو تتحيزن وصم جناح جنسكون حرك عندي ولا نتسألئي كرة ملكت أيرعلان شحكوا بزح أنت تزاربت جناح كورياس كونت قوتي أيرعان إذا مزبزحو كلنا أيرا درارنا مسرحات هوت نعا إلو زدالو صابحي عفرج جنا يزلوم سلازي زلو كبالو سلازخلو كتعرف نجرام يكون مبر بقالي سرح كل كائخات بل سلاز بلتو هالرايلو تسمع كأي صبحي نسا الناس راحت كلا نص دما أبصارهم كوف إلو موبايلو يتناقف نبرم كله زجبر جبابيرا كسب زبساسل لا أبتقو كوف بلتمو إسكا موبايلكا جلا جلا سألتات أنت نكري حابني مسبلتو كم زبرك إمس قسم زبلو بدو مخبلم ميكي حابن با بلتو دقيمم كمين يموك حبام نابتي ممزقبي أسمات كونك قصر تليفون أنت بلا نبزوحات عوالد شنكت صنحيم نفس إليتات بوتا أنت خيلا دما مالت بقلا أقات أمي مسكوال تسألو وي بقالن كايبلا نورمال مالت تراس اللي سلالالو ألوم نازم مسرعيت انتي كسم ايكلو سلاز بلي بتأمي سنبدم أبزقنا يبزو حسابات هتو علوم هتو كبحال كله أفقر زلاقوال أفكاري سألسلالي انتي لوا كسدلو ألوا دزبليوم سألي كبحال كله قنا كله سب زسألو سألي زي كونس كال عينت فوتو مالتيوم سب نناتشو مرسي زحملكو أنتكونا هانتي أرحيقا أسفحات حاسو قوال أنستيتي قنا سماي مدرني لاقب ولا أساتو مرازيتس ولا نمنتي مدري تكافيتا أفاوتيا زيتو هتأم هتسيما فتسيما ولا بقيقة بزي خلان سألي كسا دليولان نسو طرح زي كونا ولا نمنتي بفقر حرر زي تبل بفيديو كول كتقلل كلا زي تدلين يقر كتقبري بلان سبلومي سب أونا ترسيوم ناب آلوتين يقر ترحيب زقايا زلوم بفقري تأثير وي بتأمي سلازا أفكار دراي زي أفكاري عند الأبي كيكدن أنا بلت زيكون نجار كام مسرح كونا مفتسام كتكوت أبي جبأم صباحن جهوز كونا مسكونا بخامبال أبكر مسوز خامبكاي ترجم سلازي بلو مالتيو سلازي أفكار يتحلو ولا بحضر بزي قدس كابزي تدلي نجار زخونة تقال كترحقن كتكوت أبني جبأ ميكن تدعس الكابلتو زي بالكو بلا ميكي مو حبني بل سألتك كونا حدا نجر كم مزناقي كريبو أبي لون
ናተስእሊ ምሳኻ ኣብዚ ዝተሰኣልኮ ይርኢ ምስ በለቶ ክሕባድዩ ኖኖ ክብላ ተዋጠርም ኣብዚ እስከ ዝኾነ ሰብ ኣብ ቦታ ሚኪ ኮይኑ ነፍሱ ይርኣያ መሃብኩማ ዶ ዋላስ ኖኖ ምስ በልኩም ኩነታቱ ግዲ ተኣዚባ ኮይና ድሓን ብል ሚኪ ሃወይ ኣይትሸገር ኢላ ናብታ ቶክቶክ እናበለት ድምፂ ተስምዕ ዝነበረት ደስታ ደኣ ኣበለት ምስ ከደትል ኡፍ ኢሉ የአሚቑ ኣስተንፈሰም ዝሕባእ ሓሊዋ ኣይኮነን ግን ምናልባት ኢልዩ እምበር እቲ ስእሊ ክሓብኦ ደልዩን ኣይኮነን ምዝኾነት ጓል ፍሉዩን ርክብ የብሉን ብዝኾነ ኣጋጣሚ ዝተሰኣሎ ስእሊ እንዳኣሉ ከይተዛረበት ውራይ ፀብሓ ኣብ ምክትታል ኣተወት ኮይኑን ፀብሒ በሰልኩ ኢላ ጥርኣን ምስ ኣቕረበት ኣውረደታ እሞ ሃዊ ኣጠፋፊኦም ናብ ባኞ ብምኻድ ነብሳ ተሓፂባ ኣብ ጎኑ መፂኣ ኮፍ በለት ርሕቐላ ዘይኮነሲ ኣብ ጥቑም ዝገደደ ሕጂ ድማ ግርም እዮ ገዛ ረኸበም መሊሱ ኣብ መዋፅሪ ኣቲርኩም ኮርያ ድያ ዋላስ ኣይ ኮሬትን እንታይ ኮን ተሓስብ ትሕሉ እናበለ ሰብ ኣብ ጥቑ ከላ ክንሳ ብሓሳብ ኣርሒቑ ደኣ ገሽም ካብ ዘለዎ ኩነታት ዝርአት ርያ ዝበሃል እንተትብሎ መሓሹም እንተስክትክሩ ድያ እንተስክትርድኦ ዋላ ኮርነፍነፍ ክትብል ሃዲኣ መወለደት ነይሮም ግና እንታይ ክስምዓ ይኽእል ዝብል ነጥቢ ካብ ምልኣል ኣዴው ኣለን ሓንቲ ነይራ ንሱ ዝፈልጣ ምስ ሓደ ዝፈልጦ ሰብ ጽቡቕ ምቅራብ ነይርዎም እቲ ወዲ ፈትዋይ ንሳ ግና ኣይፈቱን እያ ትብል ሃንደበት ሓደ ግዜ ምስኡ ኮይና ኣብ ሞባይሉ ስእሊ እናርኣየት ከላም ሓንቲ ዝፈልጣ ጓል ሰደደትሉ ስእሊ ማለት ኖርማል ስእሊ ትርኢ ሕጂ ኣብዚስ እዛ ጓል ከም ዘይትፈቱ እያ ትዛረብ ነይሮም ሓቂ ግና ነቲ ስእሊ ምስ ረኣያት ግን ካብ ብልባ ብጣዕሚ እያ ሓሪቓ ገጾን ንእለት እዩ ተኣይሩ ኮርናፍናፍ ኢላ ድማ ንገዝኣ ኸይዶም እዛ ጓል ትፈትዎ ስለ ዝኾነ ዳ ኮርናፍናፍ ኢላ ዋላስ ንኣይ በዚ ፈትወኪ እናበለ ምስ ካልእ ጓል ስእሊ ይሳደድ ኢላ ድያ እንታይ ፀገምኪ እንተትበሃልሲ እንታይ ኢላ ምስ መለሰት ዘይትፈትዎ እንተኮይና ንምንታይ ናይ ሚእቲ ኣዋለ ስእሊ ኣብ ሞባይሉ ዝሕሉ እንታይ ምልከቶም ኣብ ሓሳብ ከሎ ሚኪ ናይ ረሓዋ ቴሌፎን ድምፂ ኣስምዐት ሚኩን ሰንቢዱ ካብ ሓሳብ ወፀም ተቐበላ ኣቢላ ተዛሪባ ኣይደንጎይትን እፁ ኣበለት ይሄ ንኣይ ተሰኪፍ ከዲኺ ክብል ሓተቶም ስክፍታ ዘይኮነ ኣክብሮት ናትካ እምበር ንዓኻ በዚ ኣቐሚጠ ብቴሌፎን ዝኾነ ሰብ ክኣልል ፅቡቕ ኣይምስለን ሓቂ እንዲ በለቱ ለባም ደኣ ለባም እንዲ ክበላም ሓደ ሰባት ኣለዉ ክብረት ሰብ ዘይርድኦም ምስቲ ሰብ ክኣልሉ ተራኺቦም ነቲ ሰብ ገዲፎም ብቴሌፎን ክልፍልፈው ዝውዕሉ ደወል ኣይትቀበል መልእኽቲ ኣይትመልስ ማለት ኣይኮንን ግና መን ይኹን ብዘይገድስ ነቲ ምሳኻ ኮፍ ኢሉ ዘሎ ሰብ ክብሪ ምሃብ ግን ኣገዳሲ እዩ ዝኾነ ሰብ ከምዚ ዓይነት ነገር ምስ ዝደጋገሙ ነቲ ሰብ ገዲፉ ጥራሕ እዩ ክኸይድ ዘለዎም ዝኾነ ሰብ ክብረት ኣብ ዘይረኽበሉ ቦታ ፈፂሙ ነዊሕ ክፀንሕ ይብሉን ምናልባት ሓደ ግዜ ነገራት ኣገዲድካ ከይፈትኻ ስንኻ ነኺስካ ትፅመም ክትከውን ትኽእል ኢኻ ምናልባት ኣማራፂ እንተዘይብልካ ማለት እዩ ካብ ዝተረፈ ግና ሰብ እናነዓቕኻ እናዋረደካ ደድሕሪ ዞኽዞኽ ምባል ክብሪ ነብሲ ካብ ዘይብልካ ዘመልክት ገዛእ ነብስኻ በዓልኻ ዘይኽበርካያ ድማ ካልእ ሰብ ካብ ክብረልካ ማለት ዘይሕሰብ እዩ ትሓሾ ደኣ ሚኪ ኣብ ሰበለት ረሓዋ እተዘጓል ልባ እምበር መቃብር ኮይኑ ኣታ ትፅብፅብ ጥራሕ ከይትሕሉ ዕዳ ምስ በዝሓኒ ድምር ውፅኢቱ ሽዑ እንታይ ዝኾኑ ኣብ ገፃ ናይ ኩራ ምልክት ፈፂሙ ይንበብ የለን ንሕርቃውን ከምኡ ኩሉ ብውሽጣ ትሕዙ ኣላ ማለት ድዩ እናበለ ከይተረድኦ ኣተኪሩ ምስ ጠመታ ይሂዳ ሚኪ ሓወይ ከምኡ ጌርካ ጥምተ ንበለቱ ሓቂ ዶ ክዛረብ ረሓዋ ምስ በላ ተዛረብ ይሰምዓካ ኣለኹ ብእዝናይ ጥራሕ ዘይኮነ እንኮላይ ብልበይ ዝበለታ ትመስል ርእሳ እናነቕነቐት ንክዛረብ ቃጠላ መብራህቲ ወላኣትሉ ፈፂመ ክሕዘካ ይከኣልኩን ስምዒትካ ትከዶ ኣግሒድኪ ክትነግርኒ ምስ በላ እንታይ ማለት ከ ይበለቱ ማለት ዳ ናይ ሓቂ እንተ ሓሪቂ ሕርቃንኪ ኣንፀባርቂ ንውሽጢ ከይተሓጥዮ እንተ ኮሪኹን ከምኡ ምሽ ኣሎ ከምዚ ነገራት ክሳብ መሊኡ ዝፈስስ ትፅብፅብ ዘለኺ ዝመስለኒ ምስ በላ